گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چین ءِ سرکاری تر ءُ تاب ءِ نیام ءَ گوشتگ کہ چین ءِ قومی تاریخ دنیا ہاسیں وڑا ترقی پذیر ملکانی واستہ یک روشن مثالے۔ سوشلسٹ انقلاب ءَ چہ آرٹیفیشل ایجنسی ءَ میان استمانی مرکز جوڑ بوہگ داں۔ چینی سفیر ایشی ءِ قیادت ءِ سیاسی بصیرت ءِ ثبوت اِنت۔ گند ءُ نند ءَ سی پیک، تعلیم، ناشرکاری ءِ ہلاپ اقدامات ءُ زالبول ءِ حق ءِ سرا تبادلہ خیال کنگ بوتگ۔ دیوان ءَ اراکین بلوچستان اسمبلی ءَ سہراب ءَ بوؤکیں ناشرکاری ارش ءِ مذمت کتگ۔ رکن صوبائی اسمبلی ظہور بلیدی ءَ وتی ہیال درشان کنان ءَ گوشتگ کہ سہراب ءَ ایڈیشنل ڈپٹی کمشنر عیادت بلیدی ءَ جام شہادت نوش کتگ۔ ویل ءِ ترندیں لبزاں گوں مذمت کنیں۔ ایوان ءَ صوبائی وزیر صحت بلوچستان ہیلتھ انسٹیٹیوشن اصلاحات ءِ مسودہ قانون 2025 پیش کنگ بوتگ۔ وزیر صحت بخت محمد کاکڑ ءَ بلوچستان انسٹیٹیوٹ آف کارڈیو ویسکیولر ڈیزیزز ءِ مسودہ قانون 2025 پیش کتگ۔ ایوان ءَ دوئیں مسودہ قائمہ کمیٹی ءَ داتگ اَنت۔ بلوچستان میں دو بارڈر لگتے ہیں، ایک ایران کا بارڈر لگتا ہے، ایک افغانستان کا بارڈر لگتا ہے۔ تقریباً میرے ماشکیل کے 4-5 مہینے پہلے میڈم یہاں وہاں سے پیدل مارچ کر کے زیرو پوائنٹ کے حوالے پہ پیدل آ کے یہاں پہ پریس کلب کے سامنے بیٹھ گئے۔ میڈم یہاں پہ جب آ کے پریس کلب کے سامنے بیٹھ گئے ہیں، ہمارے گورنمنٹ کے ایک دو منسٹر سلیم صاحب بھی یہاں پہ بیٹھے ہیں، شعیب جان یہاں پہ نہیں ہے۔ اس لوگوں نے یقین دہانی کرایا کہ ہم انشاءاللہ اس زیرو پوائنٹ اور یہ آپ کا مزسر پوائنٹ کو ہم انشاءاللہ کھولیں گے۔ ہم خدا نخواستہ اسٹیٹ سے، گورنمنٹ سے بھیک نہیں مانگ رہے ہیں۔ ماشکیل زیرو پوائنٹ ہے، وہاں پہ ہم کہتے ہیں ہم ٹیکس دینے کے لیے تیار ہیں۔ آپ نوکری نہیں دے سکتے، کم سے کم ٹیکس کے حوالے پہ بارڈر تو کھول دیا جائے۔ عید کے انشاءاللہ فوراً بعد انشاءاللہ یہ ریڈ زون سے لے کر انشاءاللہ سیکریٹریٹ تک انشاءاللہ 4-5 ہزار بندے انشاءاللہ لاؤں گا، یہاں پہ بٹھاؤں گا انشاءاللہ اس بارڈروں کے مسئلے پہ۔ یہ سارا میٹر وفاق کے ساتھ ہے۔ عید کے بعد انشاءاللہ تعالیٰ سی ایم صاحب کے ساتھ ہم چلیں گے اس بارڈر کے ایشو، کیونکہ یہ سارا میٹر فیڈرل کا ہے۔ تو وہاں جا کر کوشش کریں گے اور بہت سارے بارڈرز کا ایشو ہے، ایک بڑا جینوئن ایشو ہے۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ پوائنٹ آف آرڈر ءِ سرا زابد ریکی ءَ وتی ہیال درشان کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ دو بارڈر لگاں۔ ماشکیل ءَ چہ پیدل لانگ مارچ کنان ءَ آیوکیں زہرشانی کنوکاں یقین دہانی کنینگ بوتگ کہ زیرو پوائنٹ بحال کنگ بیت۔ زابد ریکی ءَ جست چست کتگ کہ ماشکیل ءِ مردم ءِ چے گناہے؟ اگاں ما نوکری دات نہ کنیں، گڑا بارڈر ءَ پچ بکناں۔ میرا ایک ٹرالر ڈوب گیا ہے، یعنی خود ہی کہہ رہے کہ میرا ایک ٹرالر ڈوب گیا ہے۔ آیا پارلیمانی سیکرٹری کا اپنا ٹرالر ہے؟ یہ کارروائی میرے ہاتھ میں ہے۔ آپ خود اندازہ لگائیں، ہم جب بات کرتے ہیں، کہتے ہیں کہ یہ غلط کہہ رہے ہیں۔ جب پارلیمانی سیکرٹری صاحب کہہ رہے ہیں کہ میرا ٹرالر ڈوب گیا ہے، تو میں کس سے شکوہ کروں؟ یہی امید رکھتے ہیں ہم سی ایم محترم سے، کسی سے بلیک میل نہ ہو، کسی ایم پی اے سے بلیک میل نہ ہو، کسی طاقتور سے بلیک میل نہ ہو۔ ہم یہی توقع رکھتے ہیں اور یہی جرات پیدا کرنا چاہتے ہیں حکومت والوں سے۔ اور کسی سے ہمیں کیا ہے، ہم کسی کو بلیک میل کریں؟ ملتا ہوں، میرا علاقہ ہے، بھائی ہے، میرے علاقے کا ہے، معتبر ہے، عزت کرتا ہوں۔ میں نے اس دن حاجی صاحب کا نام بھی نہیں لیا، لیکن حاجی صاحب خود گواہی دیتے ہیں کہ سمندر میں ٹرالر ہے، ٹرالنگ ہو رہی ہے۔ اس دن یہ سختی کی وجہ سے سختی ہوا، یہ ضروری ہے کوئی تقریر کرے، سختی کرے؟ اس سختی کے بغیر، تقریر کے بغیر وزیر اعلیٰ صاحب نے ایکشن لیا، پھر آپریشن ہوا۔ وزیر اعلیٰ صاحب نے سیکرٹری کو سخت ہدایت کر دی، پھر اس کے اثرات معلوم ہو گئے۔ پہلے کیوں نہیں ہوا؟ چپے چپے کا مجھے پتا ہے، روزانہ ماہی گیر میرے جاتے ہیں، وہ خود دیکھتے ہیں، ویڈیو بناتے ہیں۔ میرے جتنے ماہی گیر ہیں، میرا بھائی خود سمندر جاتا ہے۔ حاجی صاحب سے میرا ضد نہیں ہے، حاجی صاحب سے مخالف، وہ میرا بھائی ہے، میں نے کبھی اس دن بھی نام نہیں لیا حاجی صاحب کا۔ اتنا میں نے کہا کہ آپ کے فشریز کے اندر کالی بھیڑیں ہیں، وہ پیسے لیتے ہیں، وہ کراچی میں بیٹھ کر سودا کرتے ہیں، وہ نمبری کریں، حاجی صاحب کو پتہ ہے۔ ایوان ءَ مولانا ہدایت الرحمان ءَ وتی ہیال درشان کنان ءَ گوشتگ کہ صوبائی اسمبلی برکت رند ءَ گوستگیں اجلاس ءَ گوشتگ کہ منی ٹرالر ڈبتگ۔ اگاں رکن صوبائی اسمبلی ءِ وت یک ٹرالرے، گڑا ما کیا چی گلگ بہ کنیں؟ ما یک سیاسی کارننداں، ما کس ءَ بلیک میل کت نہ کناں، احتجاج کنگ اپوزیشن ءِ حق۔ برکت رند ءَ مولانا ہدایت الرحمان ءِ جواب دیان ءَ گوشتگ، ما نہ گوشاں کہ منی ٹرالر ہستیں۔ 3 روچا چہ ٹرالر مافیا ءِ ہلاپ آپریشن کنگ بوتا۔ مولانا ہدایت الرحمان ہم مئے گوما تعاون بکن۔ کیچ ءَ ترندیں گرم جار ءُ بیجاریں لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ تربت ءَ درجہ حرارت گیش بوتگ۔ ترندیں گرم ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ ہمک روچ ءِ زند ءِ مزنیں کساسے اثرمند بوہگ ءَ اِنت۔ درجہ حرارت کساس 48 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوتگ۔ گرم ءِ سبب ءَ مہلوک لوگ ءَ چہ ڈن ءَ در اتک نہ کناں۔ کراچی ءِ دمگ قائد آباد ءَ لین ءِ دراجی اور بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ نیشنل ہائی وے ءِ سرا گوستگیں بازیں کلاک ءَ چہ زہرشانی برجاہ اِنت۔ زہرشانی ءِ سبب ءَ ٹریفک جام اِنت، گاڑیانی دراجیں قطار لگتا۔ نیشنل ہائی وے ءِ سرا ننداک ءِ سبب ءَ گاڑیانی دراجیں قطار لگتا۔ کراچی ءِ جتائیں دمگ ءَ گوستگیں چیزے کلاک ءِ نیام ءَ جتائیں ویل ءَ چار مردم بیران بوتگ اَنت۔ ڈیفنس ءِ خیابان نشاط ءَ گاڑی ڈک ورگ ءَ یک مردمے بیران بوتگ، یک مردمے سیتل وال ءَ ٹریفک ءِ ویل ءَ بیران بوتگ۔ جام صادق پل ءَ دو موٹر سائیکل سوار بیران بوتگ اَنت۔ سہراب ءَ سلاہ بندیں مردمانی ارش ءَ ایڈیشنل ڈپٹی کمشنر ہدایت بلیدی بیران بوتگ۔ سہراب ءَ بینک ءُ سرکاری کارگس سوچگ بوتگ اَنت۔ شہر ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ ویل ءَ سلاہ بندیں مردم واتر شتگ اَنت۔ بلوچستان سرکاری ربالکار ءِ ردا ارش گوستگیں روچ ءَ پیش اتکگ۔ بلوچستان اسمبلی ءِ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان کمیٹی چیئرمین اصغر ترین ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ پی ایچ ای گوادر اور منگی ڈیم منصوبہ ءِ مالی نہربندیانی انکشاف بوتگ۔ آڈٹ رپورٹ ءِ ردا مالی سال 2018 داں 2021 ءِ نیام ءَ پی ایچ ای گوادر ءَ 590 کروڑ کلدار ءِ گیشی ہرچ کتگ۔ ایشی ءِ تہا انکم ٹیکس کٹوتی، ٹینڈر ءَ ابید کارانی الاٹمنٹ اور ناقص خریداری ءِ معاملہ ہوار اَنت۔ کوئٹہ پریس کلب ءَ آوار جتگیں زالبول ماجبین بلوچ ءِ کہول ءِ مردماں پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ ماجبین بازیاب کنگ، بلوچ نودربر اور زالبول زندگ بوہگ ءِ حق دیگ بہ بیت۔ کسے ءِ جنک شپ ءِ کوراسی ءَ آوار جنگ مزنیں زوراکی یے۔ بیلہ ءَ مویشی منڈی ءِ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ ترندیں گرم ءَ گراک، بیاپاری دوئیں جیڑہانی آماچ اَنت۔ 50 ڈگری سینٹی گریڈ ءِ ترندیں گرم ءَ منڈی ءَ آپ ءِ وڑیں بنکی آسراتی ہم نیست اَنت۔ دومی نیمگ ءَ قربانی ءِ دلوت ہم نادراہاں کوٹ جتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوں گورنر ہاؤس لاہور ءَ پیسریگیں مزن وزیر راجہ پرویز اشرف ءِ سروکی ءَ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ درستیں جمہوری قوتانی ہوار ملک ءَ دیمروی دئیگ لوٹیت۔ ملک ءِ دیمروی ءُ وشحالی یقینی جوڑ کنگ بہ بیت۔ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ درستاں وتی ہاسیں کرد ادا کنگ لوٹیت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ I am I D مشترکہ تصور ءَ حقیقت ءَ بدل کناں۔ چین ءِ قیادت ءِ اہم کردے۔ آئی او ایم ای ڈی ءِ جوڑ بوہگ ءِ کنونشن ءَ پاکستان ءِ نمائندگی باعث فخر اِنت۔ اے تجارتی ءُ سرمایہ کاری تنازعات ءِ گیش ءُ گیوار اور گہتری آمیدگس ءِ کارکردگی ءِ واستہ مرکز جوڑ بوہگ ءَ اِنت۔ کراچی ءَ آپ ءِ فراہمی ءَ سندھ حکومت درساں چہ مزنیں اڑوکی جوڑ بوتگ۔ چیئرمین واپڈا ءِ گوشگ اِنت کہ شہر ءِ قائد ءِ درساں چہ مزنیں آپ ءِ منصوبہ K4 ءِ سرا 63 درسد سرجم بوتگ۔ ساعتی خبردار کنگ بوتگ کہ سندھ حکومت ءِ ذمہ واری دیر بیت اِنت، گڑا شہریاناں آپ ءِ ہاترا گیش ودار کنگ کپیت۔ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ پنجاب ءَ 3 روچانی نیام ءَ سیاہیں گوات ءُ ہور ءِ سبب ءَ بوتگیں تاوان ءِ رپورٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا 3 روچانی نیام ءَ سیاہیں گوات ءُ ہور ءِ سبب ءَ سئے شہری بیران و 25 ٹپی بوتگاں۔ میانوالی اور اٹک ءَ گرند و گروک ءِ سببا دو شہری بیران بوتگاں۔